ጸልዩ ዝብል ሓሳብ ክርኢና ጌታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ካብቲ ኣብ መጽሓፍ ቅዱስ ዝተሰማሮ ትምህርቲ እንታይ ጸልዩ ዝብል ትምህርቲ እዩ ማለት እዩ። ክንጸልይ ከም ዘለና በዓል ኣምላክ ገርና ክንጸልይ ከም ዘለና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክንጸልይ ከም ዘለና ጸሎት ማለት እንታይ ማለት እዩ? ምስ እግዚኣብሔር ምዝርራብ ማለት እዩ። ምስ እግዚኣብሔር ካብ ምባል ምዝርራብ እግዚኣብሔር ሰባት ንእግዚኣብሔር ክዛረቡ ከለዉ ንሕና ድማ እግዚአብሔር ካን ሰምታይ ነው ማለት እዩ መልሲ ይቦ እግዚአብሔር ድማ ይዛራረቦ ማለት እዩ። ስለዚህ እንታይ ኮን ይብለና ለመጽሐፍ ቅዱስ ኣብ ፈተና ከይታቱ ጸልዩ እዛ ሓሳብ እዚ ኣብ ልበይ ሓደ ነገር ክብደት እናምጽእ ስለዚ መጽእ ብዛዕባ እዚ ኣብ ፈተና ከይታቱ ጸልዩ ዝብል ለማዓቲ ከታብለኩም ማለት እዩ። ኣብ መጽሐፍ ቅዱስ ብዙሕ ግዜ ጸልዩ ዝብል ኣሎ። ጸልዩ ዝበለ እግዚአብሔር ጸልዩ ዝበለ ነሪ እግዚአብሔር ኤርምያስ 33 ድሕዳንያ 3 ጸዋዓኒ ይልወሎ እንታይ በረኒ ጸዋዓኒ ዝበለ ነሪ እግዚአብሔር ኤርምያስ ወደ ነገር ታይ ጸዋዓኒ ዘይትወጣ ነገር ስውር ነገር ድማ ናገረከ ክገልጸልከ ኣነ ድማ ክምልሰልከ ዝበለ እግዚአብሔር ንሕና ምስ ንጽውዖ እግዚአብሔር ድማ ይምልስ ማለት እዩ። ኤርምያስ ስለዘለ ሓሳባት ድሕዳንያ ኤርምያስ 33 ድሕዳንያ መጽሐፍ ቅዱስ ጸዋዓኒ ሰለስተ ማለት እዩ። ጸዋዓኒ እሞ ክምልሰልከ ዘይትፈልጦ ዓብይ ነገርን ስውርን ነገር ከዓ ክነግረከ እግዚአብሔር አምላክ እስራኤል ስለዚህ እግዚአብሔር ኤርምያስ ኣብ ዝዛረበ ዘሎ ጸዋዓኒ ኣነ ከዓ ክምልሰልከ እግዚአብሔር ኣብ ቅድሚ ኣምላክ ክንጽልይ ከለና እግዚአብሔር ንዓና ድማ እንታይ ይብለና እግዚአብሔር መልሲ ይበልና እዩ። መጽሐፍ ቅዱስ ምዕራፍ ቀዳማ ዮሐንስ ምዕራፍ 5 ድሕዳንያ ከም ፍቓዱ ገርና እንተጸለናስ እግዚአብሔር እንታይ ይብለና ይሰምዓና ይብለና። ስለዚህ እግዚአብሔር ፍቓዱ ከመይ ገርና ኢና ክንጸልየና ከመይ ገርና ኢና ናብ እግዚአብሔር ክንቀርብ ዘለና ሕዋተይ ተሰዓዓተ ክንቀር ተሰዓዓተ ጸሎት ትጽልይ ትኽእል ኢኻ። ብዙሕ ግዜ ኣቦታት ይኹን ኣዴታት ይኹን ወይ ከዓ ዝተፈላለዩ ሰባት ይኹን ኣብ ተሰዓዓተ ክንቀር ኮይኖም እግዚአብሔር ዝውዕዎሞ ንጸሎቶም ድማ እንታይ ከይተደረገ ከይተመለሰ ነዊሕ ዘመናት ዝጽብል ከለዋ ትሪኦ ግና ከም ፍቓዱ ገርና እንተጸለናሲ እግዚአብሔር እንታይ ይብለና ይብለና መጽሐፍ ቅዱስ ይሰምዓና ይብለና። ስለምንታይ እግዚአብሔር ይሰምዕ ባል እግዚአብሔር ቃል እግዚአብሔር ከም ፍቓዱ ገርና ብቃል ኣምላክ ገርና እግዚአብሔር እንተጸለናና እግዚአብሔር ዝሰምዕን ዝምልስን ዝርን ኣምላክ እዩ። ስለዚ እተሰዓዓተ ክንቀር ሒዝና ኣብ ቅድሚ እግዚአብሔር እንተተቐሪብና ግና እታንከውን ንኽእልና እግዚአብሔር ክምልሰልና ኣይክእልን እዩ። ምክንያቱም ብመንገዱ ጌርና ስለዘይጸለና ንኣብነት ዮሐንስ 14 ድሕዳንያ ዮሐንስ 14 ወንጌል ዮሐንስ 14 ድሕዳንያ ወንጌል ዮሐንስ 14 ድሕዳንያ ማለት እዩ። ኣቦ ኣብ ወዲን እንትኸብርሲ ብስመይ ዝለመንኩሞ ዘበለ ኩሉ ክገብረልኩም እዩ ወይ ከዓ ኩሉ ክበኩም እዩ። ኣቦ ኣብ ወዲ መታን ክኸብር ኣቦ ኣብ መን መታን ክኸብር ኣብ ወዲ መታን ክኸብርሲ ብስመይ ገሌ እንተለመንኩም ይብላሉ። መን እቲ ወዲ ኢየሱስ ክርስቶስ ታይናሎ ብስመይ ነቦ ገለ ነገር እንተለመንኩሞ ኩሉ ነገር ክበኩም እዩ ኩሉ ነገር ክገብረልኩም እዩ። ባል ፍቓድ እግዚአብሔር እንታይ ገይና ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብ ኣቦ እንጽልየ ጸሎት እግዚአብሔር ኣቦ እንታይ ገብረይ ይሰምዐይ እግዚአብሔር ኣቦ እንታይ ገብረይ ይምልሰይ እግዚአብሔር ኣቦ እንታይ ገብረይ መልሲ ይህበካይ። ንታ ሰበይቲ ኣዶ በዓለ ዮሐንስ እንዳረናያ ንደቀይ
بسجان تابرو حاليا بسجان كا حاليا بيمان كا خود إزاي كرشي إلى الله صلاة بتصلي ولا غير أتلمون ولا غير تاي كمان يخو أي تفضلين نزلنا من يسمعينه أبوي زبرينه سلازي بسم الله تعالى سرسوس نام أبوا غنكرن كنا زيادة زبلس أملاك سلازي صلوات زسمعه بكا صليو زبله إكسيابير بعدي سلازي إكسيابير بعده تصلي سلازنا كنصلي يجبعنا نمتعنا أكثر إكسيابير نصلي فبلا لي يروحنا يقولون يقولون أنت بلا لي من كتاب نبي إكسيابير تكرر نخلينا لو بدنا على خاطر كافرو أبدنا كيك عبد دايبرو صليو زبليو يسوع كريستوس حاله خاطي أمثال كريستوس سمعوا ويكا إسحاقيات تزاربوا أبدنا كيك عبو إنه أبو باس تزاربوا أنو Israel dan Lukas kalau Israel catat itu kan tujuh wasiha kan tahu malu nabda mazeki kale dan mazamu terima sahabu nata serah bismillah ka nab fatana kita aku mentai baru Yesus Kristus pun disini nabda mazeki ikhair يسوع كريستوس يصلي الصلاة كل جزء أبين يرتنا عبدنا زيدي كينو كل جزء يصلي كم زلمة يسوع تما كم نمال يسوع كريستوس عبدنا زيد وسيو كل جزء صلاة يصلي نيرو يصلي ثلاث نمرة ثلاث خط المعلوم عبدنا زيد وسيو تاجر نيرو يصلي يسوع كريستوس نايس صلاة من خمس نمرة يسوع كريستوس يصلي خمس نمرة ስለዚህ ተጠቅመ መዛሙ ተጣቅሎ ከለሚያው አበቀና ከይታሙ ጸልይ መጽሐፍ ቅዱስ እንደ ህና በሐበሻ ወዲናዮ ስለዚህ አይነት ወደናከሩ ዘለው መጽሐፍ ቅዱስ ተገልጾ ነው ሰብከን ሰዓት ነው ከምዚ ተዓሚሉ አበቀና ከምዛቱ ሰይጣን ማ ከምዝፍት ነው እግዚአብሔር ድማ ብዙ ነገር ታከለካ ይለው ከሙክረካ ይለው ብዙ ነገር ይዘ ሙክረካ በር እግዚአብሔር ታከለካ ይለው ከሙክረካ ይለው አምላክ ማን አብርሃም ታገበና በቆሮ ይላል ስለዚህ ካታ አፈተና እንደለገራ አፈተና ከይታን እንደለው አብናይ ትሪካው ሰምተ ይወረስ ሰይጣን ናህሪያ እንዳይወረው ከስናይ ካሄም ስለተነረ ከአፈተና ከይታን እንዳይወረው ጸልይ كنسلي كمزلنا نسعى كريس نزار مننا أنا أبغى كلمنا له سألنيو أفتنا كيف أبو سلام نسوها كواراتهم دارامي ذاكر رهب تنبركه هاي كبنرو هو أبوي تاكا أنت خلص ننام واسع كباي عرفة جنابه فأكا برفاريسي أيوب النبلة سلة يسكرسوس حدا نجر عليه وزلتنا زلما أمسكال سكر ساعة أمسكال سوان ساعة نيمت كلا جزء نيشكر جزء سبات ولا تمسك مزدمرو حالي جموز هون ساعة مسؤول مرة سكرين حالي جموز هون ساعة يعرفتوا مسؤول على ناس بلو سبات دولو تحت وساعة زيابير أبو زحات دول ساعات بتعاس لدولة تايمنرو وزيابير وأبوي زاد وازي أخبايك حالي لدولة ناسي كبايك عن برعينو أعلفة فأنا كمبر فأنا يجين أيهم يسوع كريستوس زارو بدنا تايكنا إذا سوى عزيك وصلنا
حواليك كنا نزل جرزي عبد السعازي بيتعيش كريستوس كم تسكال أعرفهم كم زموه كم زموت كم زنفع كم زقرب سلسل نقرأ عزيهم تركيزهم نقرأ عزيهم حاجبهم نقرأ ويهم رزيزهم دنزيزهم إلنا مهم وعين دايما ركعين منفس عمي هو الكعين يطوي وهذا عالم سياسي دايما ركعينه يقتل الكعين كفار أولا أبو عيدنا نبنى يسل على الهيوة تعالى منزل زي صلاة يمسكم وفي قدر دريو دنزيزهم كلهم دريو بعزيزهم كلهم دريو عبد السعادة تكاسب ويتعسر صوص حالة أتصل على كل دايما نحن تسعده مسايك نضعو أي تقولوا لهم حواتي مساحات صباح نوع علم أزيو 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 زي كأنه مكان يبصر مساحات كرسيان زي كأنه مساحات أجل كرسي زفترنه مساحات مساحات زفترنه كأنه يسوجها عليهم زوها كما غلق عليهم زوها كما غلق عليهم زوها سعد نحن بالمسعى بس عليهم قوارب نحن تابعهم عليهم قوارب سلسل صليو نمر إلى تعبس صليم تعبرون نمر كذا كفتنا زبلنا بالله تعبرون صليم نمر هوريات أتردون بعد بيتنا سدارينا نماز بنا ويسي سمان يبغى سيدان كم سمنا كهايكا تايجا بريبنا تمنى أنا نسلي خاتايجا بركو سألوه سألت مالك تاي مالك تبلغ مسي سياري كل شيء تنسلنا مسي سياري كل شيء تايجا أكثر ما عندك تبلغ علينا إيرابات بكريلن يوالتا داينو إيرابات بكريلن يوالتا كم عالم ما تايجا داينو يعرف أي شيء عن المسكن كم بنتري هذا كم كملت نفسي تايجا داينو عملت أي شيء عن المسكن صلت على خطي أبدا خيط عدو تايجا كاي كم سلمان كم تنري كم سيدان كم عزب ولا تايجا كاي يملك أكاد sekarang kayak betul cerita kayak betul. Jadi كل جزية تنسلي كم زمان. أتذكر إيش كذا تس تاجبر نقح kamu tak katakan tes Kristus kata mereka kenapa? Atau إيش كذا katakan tes kamu tak katakan tes Kristus mata mereka kenapa? Inyato kubimu ingat saat kudus. Masa saat bertanya bertanya hulu zaman saat bertanya. Salut, number one kami yang terkai, kau fatana yang terkai. That's why Yesus saya no, ane selihat dan kafir konen terlalu, ane hati kafir kaya konen terlalu. Hiwat kah itu kafir, sebenarnya kah itu kafir. Ane selihat dan kafir konen sallallahu kah. Syaitan ahadkum kam senai kahayakum temannya. Ane kena ane kah itu kafir. سليقة سألهم هريات أفس عزيز بالتعميد بشرنا يسوع كريستوس قلنا نوعين لنا يسوع كريستوس تعبنا لنا نقيو يسألي نبرة يسوع سلام سبراي أكبر يسألنا يسوع كريستوس لهريات ولا يسألنا يسوع كريستوس لهم أمانتي يسألنا سلطان بسمعي زعم نبأ اللي حكي كم دايما والله كم علم ده هو تعلم بر كم علم كتلو كم علم توصف أيكم كنزل من الكارثة له سلطان إذا عدم ترى زي بس سلطان بسمعي زعم
ስለዚህ በጸሎት ክንመቀሕከም ዘለና ሰይጣን ኩሉ ጊዜ ሁኔታ አለው። ሰይጣን ኩሉ ጊዜ ካለው ሁኔታ አለው። ሁኔታ ታይከና እምነትና ክጠፍ እምነትና አብናይ ጽልዕ መንፈስ ክንነብር አምናይ ሞት መንፈስ ክንነብር አምናይ ስቃት ዓለም ክንነብር ምስ ዓለም መታት ክንተሓወስ ይደሊ ስለዚህ ዓብር ሳይመና ካብ ኩሉ ፈተና ንምምላእ ታክበሩ ኩሉ ሰዓት ጸልዩ ራእሞ መጽሓፍ ቅዱስ ንርአዮ ኣብ ሉቃስ 22 ስሞን ሰይጣን ከም ስርናይ ካሕየልኩም ተመነየ ኣነና ስደኻትኩም እምነትካ ከይትጠፍእ ምንታኻ ለኾንኩ ንስኻ ድማ ምስ ተመለስካ ንሕዋትካ ኣጸናንዓዮም ንስግና ጐይታይ ኣነስ ማሰብ ኮነ ወይ ስሞት ንስኻ ንምኻድ ተዳልየ ኣለኹ። ሐዋርያ ጴጥሮስ ኣብዚ ዝዛረቦ ዘሎ ንሞት ኮነ ወይ ማሰርቲ ምሳኻ ንምኻድ እንታይ ገይረ ንኽእሉ ተዳልየ ኣለኹ እንታይ ኮይነ ሬዲ ኮይኑ ኣለዎ ተዳልየ ኣለዎ። ኢየሱስ ክርስቶስ እንዳታሎ ብሓቂ ነው ኢሎ ደርሆ ካይነቆ 3 ግዜ ታከብረኒ ኢኻ ክትክዕደኒ ኢኻ ምክንያቱ ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ታሎ እምነትካ ከይትጠፍእ እምነትካ ከምትጠፍእ ኢየሱስ ክርስቶስ ኣቐዲሙ እንታይ ኢልዎ ምስ ተመለስካ ግና ተነሲዕኻ ናብ እግዚኣብሔር ምስ መፅኻ ግና ንሕዋትካ እንታይ ግበሮም ኣጸናንዓዮም እግዚአብሔር ክንጽልይ ደሊሎ እግዚአብሔር መሰዊታት ታሕልሐንስ ደሊሎ እግዚአብሔር ኤልያስ ማለት መሰዊ ሓደሰ ይብለና እቲ ምስ እግዚአብሔር ዝራኸበሉ መሰዊ ሓደሰ ብተሓደሰ ህይወት ስለዚ ኣብቲ ንጽልዮ ጸሎት እንታይ ኣሎ መልኣክ እግዚአብሔር መፂኡ ድማ ንጴጥሮስ ታይገበረ ይብለና ንኢየሱስ ክርስቶስ ዘበድዕ መልኣክ መፅእ ኣብቲ ጸሎት ዝረኸብናሉ ናይ ፈተና እንሰግደሉ ናይ እግዚአብሔር ጉልበት ናይ እግዚአብሔር ጸጋ ናይ እግዚአብሔር ሓይሊ ናይ እግዚአብሔር ረድኤት እንገብርና ንረክብ ኢና እግዚአብሔር ረድኤት ይገብረልና ማለት እዩ ነይናይ ነቲ ፈተና ክንሓልፈ ዝገብረና እግዚአብሔር ወይ እቲ ፈተና ጸላኢ ዝሓሰቦ ነገር ይፍሽል ወይ ከዓ እግዚአብሔር ነቲ ፈተና ክንሓልፎ ይገብረና መልኣክ እግዚአብሔር መፂኡ ድማ እንታይ ገበረ ይብለና ዘበድዕ መልኣክ መፅኡ ማለት ካብ ፈተና ኣይኮነን ወፂኡ ካብ መስቀል ሓራ ኣይኮነን ወፂኡ ነቲ መስቀል ዝሰብረሉ ዘበራትዕ መልኣክ ግን መፂኡ ከበራትዕ ኮነ ኢየሱስ ክርስቶስ መጽሓፍ ቅዱስ ይነግረና። ስለዚ ሎሚ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንብርከክ ከለና ካብቲ ፈተና እንወፃሉ ምናልባት ናይ ጥራይ ስራሕ ድሕር ኮይኑ ነቲ ናይ ጥራይ ስራሕ ክነፍርሰ ንኽእል ኢና በቲ ነገር እቲ እግዚአብሔር ከንበልና ደሊ ድሕር ኮይኑ ድማ ንዕኡ ዝበቅዕ ሓይሊ ይህበና ማለት እዩ ንዕኡ ዝኸውን ረድኤት ይህበና እግዚአብሔር ማለት እዩ። መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ኣብ ሉቃስ ኢሎ ናብ ገጽ ምድሪ ሓደ መዓልቲ ከም መፈንጠርያ ታህግራይ ክበፅሕ እዩ ቃል ምድሪ ታበፅሐይ ሓደ መዓልቲ ከም መፈንጠርያ ክወድቃ መፈንጠርያ ማለት መፃወርያ ሓደ መዓልቲ ኣሎ ካብዚ ነገር እዚ ንምምላእ ግና መጽሓፍ ቅዱስ ካብ ስስዕ ንምምላእ ግና ካብ ሓነት ስጋ ንምምላእ ግና ካብ ስኽራን ንምምላእ ግና ካብ ዝሙት ንምምላእ ግና ካብ ሓሰድ ንምምላእ ግና ካብ ናይ ትንቢታዊ ኣካይዳ ንምምላእ ግና ኩሉ ሰዓት ይወሩ ጸልዩ ክንጽልይ ካብ ኩሉ ፈተና ክንምልጥ ናብ ኮይና ታንብራለና ክንጽልይ ኣለና
መጽሐፍ ቅዱስ ተዛረበ ታይሉ በምችት ጊዜ ሰማዕውና መጽሐፍ ቅዱስ ሐቀ በምችት ጊዜ ሰማዕውና በመዓት ብርሃን ማታ ይወጣልን አልሐንቁሃ እግዚአብሔር ይሰማይ እግዚአብሔር ይረዳኝ ካፈተና ይረዳኝ እግዚአብሔር ካብጥባት ይረዳኝ እግዚአብሔር ካብሞት ይረዳኝ እግዚአብሔር ከውድቀት ይረዳኝ እግዚአብሔር ይህልወካ ማለት እግዚአብሔር ከቅድመ ሀይ ማለት ዳዊት መጽሐፍ ቅዱስ ተዛረበ ታይሉ እግዚአብሔር ሁሉ ጊዜ አቅርበ ይገባ እሱ የማነ ስለሆነ ማታ ይገብነ አይናወጽ ጸሎት ማለት እግዚአብሔር ቅድመ መልአክ ቅድመ ምግባር ማለት እግዚአብሔር ቅድመ ተቆ መንገድ ይስራ አለቆ አካይዳ ይስራ አለቆ ዘረባ ይስራ አለቆ ስራይ ይስራ አለቆ እግዚአብሔር ካፈተና ኃይልተን ሰበቡ መንገድ ይፈተን ይዋተ በስራ መንገድ ይፈተን በአዳሪ ይፈተን በኒያዊ ይፈተን በሁሉ ይፈተን በስተበላለ ትንቢታው አታሳስባ ይፈተን በገንዘብ ይፈተን እግዚአብሔር ግና ለቢ ተበቀና አቅም እግዚአብሔር ብንጽልይ ግና ሀብዝ ሆነ ይሁን በተናክለ ምን ተኸለና ቢካስ እንባል በሉ ታዘበን ከዘጽሐፍ እንዳግበርና መጽሐፍ ቅዱስ ካብድቃስ እትባል በሉ ሰዓት ሮሜ ምዕራፍ 10 ዓመት ተሰሎ ለዛሬና ከምዚና መጽሐፍ ቅዱስ ሮሜ ኢየሱስ ክርስቶስ ወይታ ጸሎት ብዙ ነገር ክንከይ ምክሊና ስፔሻል አለ አብዝናይ ባይብል ስታዲ ወይ ካለ መጽሐፍ ቅዱስ መጽሐፍ እንገበዘና ናይ መልእክት ጢሞቴዎስ ምዕራፍ ክልተ ዲፍሪ አቲና ወይ ካ ብዕምቀት ጸሎት እንታይ ምዃኑ ከመይ ጌርና ክንጽልይ ከም ዘለና ኣብቲ ናይ መጽሐፍ ቅዱስ መጽናዕቲ ኣስፊና ክርየና ነዚ ብምክትታል ኣመላኽታና ኣጸላልያና ከመይ ጌርና ቅድሚ እግዚአብሔር ክንጽልይ ከም ዘለና ምስራዕናዮም መልሲ እግዚአብሔር ሁሉ ጊዜ አብቲ ተለያስ እግዚአብሔር ታርገ እግዚአብሔር ንጸሎትና እምነት ልክመልሶ ከሎ ክሪ ትክክላው ጸሎት ትክክላው መልሲ አብዙ መልሲ መልሲ እግዚአብሔር ይመልስ ነው ዘይትክክል ጸሎትና ሁሉ ጊዜ እግዚአብሔር አይሰማም አይመልስም ስለዚህ በተዘሩቀው እግዚአብሔር ታርገ ወይሎ ድለይዎ ይላልጻል በቲ እግዚአብሔር ዝርከበሉ ታግበሮ ድለይዎ እግዚአብሔር ተነሊዮ እግዚአብሔር ተጽዋ በተአምላክ ተረበ ዘለካ ነገር ብዘይ ባይ ሓለኳና ወቦ ተበጽሕ ዝኽእል ነገር የለን ናብ ኢየሱስ ክርስቶስ ገናይና ናብ አቦ እንቀርብ በኢየሱስ ክርስቶስ ገናይና ናብ አቦ እንጽልይ ብዘይ ኢየሱስ ክርስቶስ ታገርና ከዲዮ አቦ ሰማዕና አኪ እንጽልይ ናብ አቦይ እንጽልይ ለመገደማ ኢየሱስ ሮሜ 10:3 ታሲ አሰናን እንደኛ ብርሃን ካብቲ ሰማዕና ጊዜ ሕጂ አዚና ባህር ወሪ ባህር ነው ሕጂ ካብቲ ካስቆም ተባራ ጊዜ ከተበጽሐ እዛ ዘበን ዚያ ረጥዋ ብርሃን ካብታ ሰማዕና ጊዜ ሕጂ አዚና ባህር ላይ ገበታላ ቀሪብሎ ስለዚህ ካብቲ ካስቆም ተባራ ሰዓት ከተበጽሐ ለዛ ዘበን ዚያ ታይቆርባ ፍለጥዋ ይላል ሐዋርያ ጳውሎስ ሰብሮ የከተማለው ነው ካብቲ ካስቆም ተባራ ከተለወ የተዘበን ወጥዋ ከተለወ ጊዜው ወጥ ከተለወ ክጽልይ ከምዘለዎ ኣብ ዓሰባት ይዛርባል ተዕቢሩ ዳራሪኹሞ ነቲ ሓደ ስጋሲ መላዕሊ ትልቅ ኣይትግበርዎ ኢልና እስኪ ብጸሎት ማረንዴና ኣብ ኣምላኽ እንብርከኽ ማረንዴና ኣብ እግዚአብሔር ደው ንብል ማረንዴና ምስ እግዚአብሔር ጊዜ እንሕልፍ ኢየሱስ ክርስቶስ በዓሉ ኢየሱስ ክርስቶስ ላይ ከመነሩ አደረ ዘይት ወጽዩ
زبرت مرعيت على الغازل ولا لا يتخصل مساعدة حواريات الشباب كلهم دريو لك عسي زيابير تنصلها لنا زيابير مرعيتي من نعم نقرأ زيابير من جد تانو يرينا يقرد لنا زافرين يرمي أسعيروا أنا يخلقل سلكي طيب برني سوعني أنا لما أخذل سلكي كما أمرها استصوري كابتلكا تصوري زيابير مشتراك يقرد سلكا دانيال دما كبتل ماري لنا تعرفنس سلسة جزية أب معدي أبقى زيابير يسأل لنا مري بصلاة دما بصلاة جزية ما يصورك بكل دريو نحن كستان نقر تفتح على دريو زيابير سمو نقر تنصلح على دريو كما عمرنا كستان تصوري كابل أوقلتي تصوري كبراسات تصوري بابلنا وين كفتحوا الزيت ولو دانيال كنا عقمت زيابير تبركعوا نتيجة جرتي مرسورة ولا خلا دريو مخنياتو زيابير عملحنا قلاتي مستراس بالدولة زيابير قلاتي مستراس بالدولة زيابير مستري قلت سألناي زيابير نقراتي قلت سألناي زيابير عبد من أزل نقراتي قلت سألناي بزيد زيابير نقرات سألنا نقرات قلتي سقينا بمرعنا أفضلات أطلع بزيد أنا بيقولي بزيد فضلات زيابير قلت سألكال سألعي بزرع نقر فكرار سألعي بزرع فرار علوه أطلع زلعلم هيوة تبث عليك أطلع أطعم هذا اللي بعد تقلت عليك بغلاي مباق أنها تقلت أتمثل لها بزعات سبعة سبعة تسوغاي اليوم بزعات على ما هو الهيوة زلوم حجاب تسوغاي اليوم عدم كرتو تسوغاي اليوم بزعات نكزيابير سبعة تسوغاي اليوم بس لازم ما نرسل أبيت أبناء خلوه كتسوغاي اليوم نعم بزعات نفس كذلك تطلع لك تعكسني تايقر لك نعبي على سايد دري يومي بالترسيا تايقنا لا صدت يلا سبسبيات الشتل تهمية أقول له أتحدث أقول له أتعامل أقول له ننايم سبيل تقوله سلام سأبلغ زيز علم يلا سيزيابير زيز سبيل وريح استاذ يقولون معاكي عاكل مسك زيابير ززارة ربو سغيلا يقولون معاكي ولكم مصنع على نجر حيثم تريو قلنا نجر يملون مسعب مسكنا عتابنا صلاة صادق بقبرة بزيحة سنة لنا يوم من رأيه زيابير المسكن أبي يوم بمكرا يابكم مراف حموشة نهارينا يابكم مراف حموشة أما غلكم حسب المكرا سدم الله تاجبر يسألني بمكرا عن الصلاة الله أما غلكم نهاري تاجبر يسألني مخنيته كمكرا زوج أكا نكزيابير ترى بس زيابير بسألها زيابير كمكرا يوتاكا مسعب رسائل الله سب زي مسعبنا عيب مسعبنا مستمدنا عمنا زيابير تاجركم على موسي يقرركم على سلسة عمنا عن وزعنه كمكرا عن وزعنه كمشكل عن وزعنه حمام كيف تنكا سلمان كيف تنكا حكا كيف تنكا كل زيابير تاجر لك تسلك الله يسر كيف تنكا مسعبنا تسلسل تاجرني ما ننجح كرهوا أكيد إلياس كل زياد بصورة أكثر زيادة بالنسبة سلسي إلزامية كرهوا يكلمه إلزامية تعتبر كنا كرهوا يكلمه إلزامية إلياس كلاته بقصة دليم سينما هذا إسرائيل دليم سينما سلام نتاي نكسيامية سر تسلم بهذا أقول لك زين هب سيدان تصور سر سيدان كرهوا يكلمه فلان سيدان يرحمني علامة سيدان يرحمني أجندة سيدان يرحمني سلام نتاي زيابير زحلو عمل حسنة زصور عمل حسنة سلسي يقول
መጽሐፍ ያቆታል ያለው መመከራ ዘሎ ሰብ ታይበር ሓሰነ መከራ ጸግብ ሰብ አለው እሱ ታይበር ይጸልይ እግዚአብሔር ካብ ተሓሰረ መከራ ታገለይ ከውፀይ ዛዕመመ ዝተሓመሰ ተለታይበር ይዘምን ንአምላኽ የምልኮ እግዚአብሔር ክብሪ ይሃቦ አማ ወልኩም ተሓመተለ ሽማግለታት አይበሉ ሽማግለታት ማሕበር ይጸልዩ نعرفكم تقبلوا تنازل حقاتكم قاعد أقولكم كيف تقولكم حقات قرب تخلون بتحصلوا تعطوا بقى حركتكم لو بي سبات تقبلوا هاي ولا سامري خالص يعني سبات تسلموا هاي ولا ما تعبوا سكنا تعالوا نحرككم تقبلوا حقاتكم تنازلوا نعرفكم تكبروا تسأل علي نعرفكم تكبروا بصلاة نمو صلاة على بقبرة تكبريا بزوح تسلتيا زعسبات صليون الله سبحانه وتعالى كله حمدك من واحد زابر يلا نزلوا تاني مزقوا بمن قد قروا زابر سجل خبوا زابر هم نرسي أيوه أمرحنا بصحاب سلنا نتم زسمعوا قربوا زيابير نتم زسمعوا تاي قربوا زيابير هم أيقوني زيابير نتم زسمعوا بمنا نبوه بمنا حيو أنت لرهوني ترهوني أقول بصحابوس زيابير سلكم أبنا سلسي بصحاب رومي معنا عسر تغطي ناس عسر على الدنيا أنت قلنا لبصحاب دوس نمتقح أي تتاكي نمتقح تاكبرو نصرف أي تتاكي نكسابير مقلقال أي تتاكي كل نقزيه بصرف النكح حبتنا نمتقح أي تتاكي من فسها وتقعد كلونا كم زلو نمتقح أي تتاكي بمن فسها كبرو تقاتل نكسابير تكبروا عقلتوا صلاة تكبروا عشاطوا زي صلاة سب كل زي بمنفس إكسابير تكبروا زي تقاتل سب منفس تكبر إلا لو تعبدس أيتكفوا أسوأ يسوع سايبو سكان كل منفس كابلوين كل زي صلاة سب تكبروا بمنفس تمليو بمنفس تقاتل سب أتمنفس تكبر إلا تعبدس منفس أيتكفوا بمنفس تاكلوا تقاتلوا صلاة عزوتوا صلاة يسبب እግዚአብሔር يقبل ስለዚህ በተሐዊ ወጡ ታይበር ይንደ ታይካዩን አይጥፋ ይላል በተሐዊ ታይበር ይንደ ወጥሮሃ ታይበር ወጥሮ ይንደ ታይካይበር አይጥፋ በተው ከአና ተተለዋው ያንዱማ ታይበሩ ለትዕንጨት ታይበሩ نتبسوي عنجتي يوصلني نكسابير بسوي كل زي نكسابير إساسة تمني نعم نحصل كل زي أو من بسو حول له علم كتنقفا يتغني سيطان كتنقفا عيتغني حمام كتنقفا عيتغني أنا هذا الزيت زعيد جسمات ناي كابا ناي معاكنا وزيز الحمام عبرس كانوا أفضل أمريكاكو سأل تاكل تلو حمام كيف تلو موت كيف تلو توليدو كيف تلو أدين كيف تلو علم كيف تلو سباق كيف تلو دقون كيف تلو حد سميت الله كيف تلو سباق كيف تلو كل جزء تحكي لك أقل زيادة تتصبك عليك بعد كمان ما يديو تم عادك يبقى بأخلاق زيادة عدد لك الصدر ربع عشر سبعين دقيقة لغة تزار اللغة زي بتصلات كنك لوبي صلاة يلا
ኣምላኽ ስላተር እዮም ያዕቆብ ሓዊ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብርቁ ልክዕ ከም ናይ ገመል ምሕር ምንብርካኽ እዚኣቱ እንታይ ዝኾነ እዩ ልክዕ ከም ናይ ገመል ዝነበረ ሰብ እዩ That's why Michael Sandler, that's why